واسطے اچی صلوات پڑھو۔ دعا ہے مالک کون و مکان تھوڑا اس دربار عالی اچ چل کے آیا۔ بانیان نہایت ہی واجب الاحترام حضرت امام حسین دے بزرگ مداح خوان انکل بشیر حسین دا ہے۔ صف ماتم، خرچ اخراجات، نذر نیاز، 14 دے صدقے مالک اپݨی خصوصی بارگاہ وچ قبول فرما۔ خزانہ غیب وچوں ہر عزادار دی مولا مدد فرماوے۔ بہت بڑی دعا ہے، اتنے تک کوئی علی ولی اللہ پڑھݨ والا دنیا نہ چھوڑے جب تک او 14 دا زوار نہ بݨ جائے۔ میرے انکل دے جتنے بھی مرحومین ہن، ذکر دا ثواب، نذر و نیاز دا ثواب، لنگر دا ثواب، مولا انہاں دے نامہ اعمال اچ درج فرما۔ مولا انہاں دیاں قبراں تے خصوصی رحمتاں دا نزول فرما۔ میثم بھائی نوں مولا عرشاں دے رنگ لاوے۔ مولا زبان اچ تاثیر و اثر عطا فرما۔ انکل دے جتنے بھی بھائی ہن، مولا جوڑ سلامت رکھے۔ خاندان سمیت مالک امام زمانہ دے ظہور تک آباد و شاد فرما۔ لکھاں دی آخری دعا ہے مالک، وارث کائنات دا جلدی ظہور فرماوے۔ تساں سارے عزاداراں نوں مالک آخری محمد دی زیارت نصیب فرماوے۔ دعاواں دی قبولیت واسطے واجب سمجھ کے اچی صلوات پڑھو۔ بس حاضری ہے، ڈھیر ساری دیر منبر تے۔ او اس واسطے کہ اساں پوڑی وچھاوݨی ہوندی۔ چلو، کجھ ذکر تے کجھ ٻہہ کے تے کجھ منت ترلا کریساں۔ مہربانی کریسن انکل ہن۔ انہاں دا احسان ہے، اڳے بھی مہربانی کردے ہوندے ہن ہر سال۔ پھر بھی اللہ تہاݙی زندگی کرے۔ وطن دے نوکراں کوں منواوݨ واسطے حاضر نہیں ہوندے، نوکری خدمت واسطے حاضر ہوندے۔ تے او ڈھیر ساری ڈیوٹی ہو ڳئی پاکن۔ کل بھی نوکری اچ ہاسے، اڄ بھی سائیاں دی۔ اور آخری ساہ تک دعا ہے مولا انہاں دی نوکری اچ رکھے۔ ہر ذاکر نوں، عزادار نوں انہاں دی نوکری نصیب ہووے، جیڑھے کائنات دے وارث ہن۔ شعبان پیا مکدا، اڄ ہے 28۔ میرا دل ہے، ہاں، لالا اوہو قصیدہ پڑھدا۔ صابر بھائی آہدن بھئی اوہو قصیدہ پڑھو جیڑھا رجوئے پڑھیا 16 مارچ تے۔ اے قصیدہ ہے کٹھا، لالا محسن، ترائے تے چار دا کٹھا قصیدہ ہے۔ ݙو سرداراں دا قصیدہ ہے۔ اجازت ہووے تاں وطن آلیاں نوں سݨا چھوڑاں۔ ہک قصیدے آلی صلوات پڑھو۔ اے اللہ نے دو بھائیاں دا، اللہ نے دو بھائیاں دا جوڑ رلایا ہے، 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 اللہ نے دو بھائیاں دا جوڑ رلایا ہے۔ تن نوں حسین تے چار نوں غازی آیا ہے۔ ہتھ اچے اچے، حیدری۔ ݙوہاں سرداراں دیاں ذریاں نال ہتھ مس ہوون، 14 دی زبانی نصیب ہووے۔ اے ہتھ کسے کمینے دے محتاج نہ ہوون۔ اللہ نے دو بھائیاں دا جوڑ رلایا ہے، اللہ نے دو بھائیاں دا جوڑ رلایا ہے۔ پچھلے نوکر مولا حسین دے۔ دا جوڑ رلایا ہے، تن نوں حسین تے چار نوں غازی آیا ہے۔ ݙوہاں دا جشن خدا نے آپ منایا ہے۔ تن نوں حسین تے چار نوں غازی آیا ہے۔ ݙوہاں دا جشن خدا نے آپ، خدا نے آپ، تے مڑ ساݙے نال کوڑا منہ کرݨ دی کیڑھی لوڑ؟ جݙاں اللہ آپ منایا ہے، پاک رسول ݙسیا ہے، اساں منیا ہے تے منیندے ہیں۔ اللہ خود منایا ہے۔ اگر ایݙی جرات ہے ہی تے ایݙی طاقت رکھنا ہے تے ایݙا وݙا بندہ بݨ ڳیا ہے تاں ونڄ تے مک لا۔ ہاں؟ لڳا ونڄ، مک لا۔ اودے کاوڑ کر، ساݙے نال نہیں۔ ہتھ اچے، حیدری۔ دوواں دا جشن خدا نے آپ منایا ہے، دوواں دا جشن خدا نے آپ منایا ہے، دوواں دا جشن خدا نے آپ منایا ہے۔ تے ننھو حسین چار نوں غازی آیا ہے۔ دوواں دا جشن خدا نے آپ منایا ہے۔ او دو ہن کون؟ ہک تن والا ہے تے ہک چار والا ہے۔ تن والا کون ہے تے چار والا کون ہے؟ اس توں لمبی تشریح وطن تے کراں، میری خود ہی توہین ہے۔ تن والے وچ آصف پاک نبی ݙسیا، چار نوں آوݨ والا سارا علی ݙسیا۔ ہتھ اچے کرو، کیا بات ہے۔ اے تیرا معیار ہے۔ اے ہتھ مولا عباس دی ذری نال مس ہوون۔ تن والا کون ہے بابا جی؟ تے چار والا لالا کون ہے؟ تن والے وچ آصف پاک نبی ݙسیا، چار نوں آوݨ والا سارا علی ݙسیا۔ دوہاں دا جھولا حسن امیر جھلایا ہے، تن نوں حسین تے چار نوں غازی آیا ہے۔ جیڑھا نوکر ہے ہتھ چاوے، حیدری۔ کیا بات ہے۔ اس ویلے تیری اتنی دعا نوکر تے کافی ہے۔ تشریح توضیح نثر وضاحت the time ہی نہیں۔ ہکو قصیدہ پڑھنا ہے، دوسرے the time ہی نہیں۔ دو شعر ترے رہ ڳئے، نتیجہ رزلٹ ضرور ݙیوݨا ہے۔ تن والا کون ہے تے چار والا کون ہے؟ شعبان آخری لمحات وچ ہے۔ سر جاؤ، وت اڳلے سال قسمت ہوسی ہے تاں ہوسیں۔ جیڑھا بندہ اڄاں نہیں ٻولیا، دوواں سرداراں دا قصیدہ پڑھیا، تن والا کون ہے تے چار والا کون ہے؟ تن والا نبیاں دا بھرم نظر دا ہے، چار والے دا گھر گھر علم نظر دا ہے۔ غازی دا نوکر ہتھ چاوے، حیدری۔ جی بابا، جوانی نصیب ہووے۔ ہتھ اچے اچے، حیدری۔ کیا بات ہے، زندگی دراز ہووے۔ مولا عباس دی زواری نصیب ہووے۔ تن والا کون ہے تے چار والا کون ہے؟ تن والا نبیاں دا بھرم نظر دا ہے، چار والے دا گھر گھر علم نظر دا ہے۔ تن والا نبیاں دا بھرم نظر دا ہے، چار والے دا گھر گھر علم نظر دا ہے۔ دوواں تے ہویا حدیث کسا دا سایہ ہے، تن نوں حسین تے چار نوں غازی آیا ہے۔ اتنی دعا کافی۔ اے تہاݙے واسطے ہݨ تک پڑھیا ہے۔ بابا جی، دو سید سردار، ادھے حضرت امام حسین علیہ السلام دے عزت آلے مداح خوان، انکل غلام عباس، چاچا ناظر، میثم بھائی، ہور بھی جتنے نظر نہیں آ رہے، انکل توں لے کے بشیر حسین توں، مولا عزت بخت سلامت رکھے میرے چاچو دے۔ میثم بھائی توں لے کے آخری حلالی تک میں شعر پڑھدا، محسن لالا، تن والا کون ہے تے چار والا کون ہے؟ جیڑھا بندہ لفظ دی داد ݙیندا ہے، سر جاوے۔ تن والے دی اماں گوشت مدین دی ہے، چار والے وچ خوشبو ام البنین دی ہے۔ او ہو ہو ہو۔ کیا بات ہے یار، تیرے سماعت نوں۔ او آخری حلالی ہتھ اچا کرے، حیدری۔ اے شعر اتھے چھوڑ کے نتیجہ ݙیواں۔ رزلٹ، نتیجہ، آخری شعر، پنج چھ شعر ہن، لیکن جیڑھے بندے ہتھ ٻدھی ٻیٹھے ہو، اینج ہتھ کر کے خیرات واسطے، کیونکہ اے عین قبولیت the time ہے۔ مغرب ہے نا، عین قبولیت the time ہے۔ سر جا، جیڑھا بندہ 8 بجے دی مجلس شروع ہے تے مغرب تک خیرات نہیں منگ سڳیا، زبان نہیں ہلا سڳیا، ہتھ نہیں چا سڳیا، الیاس بلوآ، تینوں علی دے پتراں دے دربار چوں خیرات منگ ݙیندا ہے، سر چا تے میرے آلے پاسے ویکھ۔ بندہ شیعہ ہووے، شیعہ دے گھر ڄمیا ہووے، چھت تے عباس دا علم ہووے، سایہ ہووے، گھر مولا علی دے پتر دے حوالے کر کے آویں، دل اچ محبت ہووے تے توں ٻولے نہیں، تن والا کون ہے تے چار والا کون ہے؟ تن والے دے نال گرامی سڑدا ہے، چار والا اس بشر تے لعنت کردا ہے۔ ہتھ اُچے۔